بسم الله الرحمٰن الرحيم سر سهڻي داستان ٻيو، ڪر گل ڪوچ ڪن گهڻا، جس جر واڳون جيهائين، پاڻ اڇلي آب ۾، وهسر وڌائين، لهريون لنگهيائين، لطف ساڻ لطيف چئي. ڪر گل ڪوچ معنيٰ خوفناڪ آواز درياء جا، ڪن گهڻا معنيٰ ڪن به تمام گهڻا آهن، جتي جر واڳون جيهائين، جتي درياء جا واڳون جيهائين، جتان جتان هيء گهڙي پئي اتي پاڻ اڇلي آب ۾ وهسر وڌائين، پنهنجو پاڻ کي ان درياء ۾ کڻي اڇليائين، لهريون لنگهيائين، لطف ساڻ لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته هن سان مهرباني ٿي ۽ هي لهريون هي تڪليفون سڀ لنگهي وئي. ڪرڳل ڪوچ ڪن گهڻا، جت ڌڙڪو منجهه درياء، اچيو اتان هي گهڙي، سانگو ڪري نه ساهه، ساهڙ جي صلاح ٻاهر لنگهائي ٻاجهه سين. ڪرڳل ڪوچ ڪن گهڻا، جتي خوفناڪ آواز، شور ۽ ڪن گهڻا آهن، جتي ڌڙڪو منجهه درياء، درياء ۾ دهشت آهي. اچيو اتان ئي گهڙي، سانگو ڪري نه ساهه، انهيء جڳهه تان اچيو ٿي گهڙي ۽ پنهنجي ساهه جي پرواهه نه ٿي ڪري. ساهڙ جي صلاح، ساهڙ جي مدد سان، ان جي صلح سان ٻار لنگهائي ٻاجهه سين، اهو اهو درياء جيڪو آهي سو ٻاجهه سان مهرباني سان لنگهائي ٿو. دهشت دام درياء ۾، جتي هيبت هلاچو، ورجي ويرن وچ ۾، ڪاڏي ويو ڪچو، ساهڙ ڄام سچو، ساڻي ٿيندم سير ۾. دهشت دام درياء ۾، درياء جي حالت اها جو ان ۾ دائمي خوف آهي، جتي هيبت هلاچو، خوفناڪ آواز آهن. ورجي ويرن وچ ۾، ڪاڏي ويو ڪچو، اهو دلو منهنجو ڪچو، اهو ڳري ان ويرن ۾ ڪيڏانهن ويو؟ ساهڙ ڄام سچو، ساڻي ٿيندم سير ۾، اهو ساهڙ سردار سچو، منهنجو هن سير وهڪري ۾ مددگار ٿيندو. دهشت دام درياء ۾، جت سٽاڻا سي سار، بيحد واڳو بحر ۾، هيبت نانگ هزار، ساريان ڪانه سرير ۾، طاقت توهيان ڌار، ساهڙ ڄام ستار، اونهي مان اڪاريين. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف جي حالت آهي، جت سٽاڻا سيسار، اهي سيسر دريائي جانور به سگهارا جيڪي آهن اتي رهن ٿا. بيحد واڳون بحر ۾، ان بحر ۾ واڳون تمام گهڻا آهن، هيبت نانگ هزار خوفناڪ هزارن جي تعداد ۾، ساريان ڪانه سرير ۾، طاقت توهيان ڌار، توکان سواء آئون پنهنجي جان ۾ طاقت نٿو ساريان. ساهڙ ڄام ستار، اونهي مان اڪارين، اي ساهڙ، اي ميهار، ڄام ستار، اونهي مان اڪارين، مون کي هن اونهي مان پار ڪر. دهشت دام درياء ۾، هن ڀر هوء هڪل، گهڙو گهڙيان اڳيرو، وجهي وير ٻهل. هن تڙ تارو ڪيترا، ڪنبايا ڪرڳل، تار لنگهايو توڪل، لطف ساڻ لطيف چئي. دهشت دام درياء ۾، هن درياء ۾ مسلسل دهشت خوف آهي. هن ڀر هوء هڪل، هن ڪنڌيء تي هل آواز، گهڙو گهڙيان اڳرو، منهنجو گهڙو گهڙيان اڳرو، هيء گهڙي جيڪا واعدي واري جيڪا گهڙي آهي، انهيء کان گهڙو جيڪو آهي سو انهيء کان اڳڙو تکو پيو هلي. وجهي وير ٻهل، انهي ڇوليون جيڪي آهن سي ان ۾ سوراخ پيون وجهن گهڙي کي. هن تڙ تارو ڪيترا ڪنبايا ڪرڳل، هن خوفناڪ درياء ڪيترا تارو هئا، انهن کي جيڪو آهي سو ڪنبائي ڊيڄاري ڇڏيو. تار لنگهايو توڪل، لطف ساڻ لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته هن کي توڪل، خدا تي ڀروسي جو آهي سو تار لنگهايو هن درياء مان پار ڪيو. دهشت دام درياء ۾ هن ڀر هوء هوڳاء، لٽي ويون لهريون موجون مون مٿان، ساهڙ ڄام سواء ڪونهي ترهو تار ۾. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل دهشت وارو عالم آهي، هن ڀر هوء هوڳاء، هن پاسي آواز ۽ هوء هوڳاء، خوشبو، لٽي ويون لهريون، موجون مون مٿان، اهي موجون ۽ لهرون جيڪي منهنجي مٿان وري ويون آهن، وڪوڙي ويون آهن مون کي ساهڙ ڄام سواء ڪونهي ترهو تار ۾، هن تار ۾، هن اونهي ۾ ساهڙ ڄام کان سواء ڪو به وسيلو ناهي. دهشت دام درياء ۾، جتي ڪڙڪا ڪن ڪرين، ٻڇل ٻانڌي ٻاريون، جتي لهريون لوڏا ڏين، شناور سامهون سيڻا يا نه سنڊين، ويريون واٽ نه ڏين، ساهڙ سير لنگهائين. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف واري حالت آهي، جتي ڪڙڪ ڪڙڪا ڪن ڪرين، جتي ڪڙڪ ڪن ڪن جيڪي آهن سي به خوفناڪ آواز پيا ڪن. ٻڇل ٻانڌي ٻاريون، هي بند بنڊ جيڪي ٻانڌي جيڪي آهن سي ٻڇل يعني ٻن وهڪرن جي گڏجڻ انهيء حالت ۾ اچي پيون آهن، جتي لهريون لوڏا ڏين، جتي لهرون جيڪي آهن ڇوليون جيڪي آهن اوري پري پيون ڪن، ڌوڏا پيون ڏين. شناور سامهون اهي تارون جيڪي آهن سي به ساميا معنيٰ اهي به دلجي ويا آهن. شناور ساميا سيڻايا نه سنڍين، جيڪي سيڻائي وارا آهن اهي به همٿ نٿا ٻڌن. ويريون واٽ نه ڏين، اهي ڇوليون جيڪي آهن سي گس نٿيون ڏين. ساهڙ سير لنگهائين، اهڙي ماحول ۾ ميهار تون ئي مون کي هي وهڪري مان پار ڪر. دهشت دام درياء ۾، جت ڪن ڪڙڪا ڪن، سوين سيڻا يا سير ۾، لڙهندا لک وڃن. ڪنڌي نه ڪپرو، نڪي سڏ سجهن، توڏي اتئين تري جت وسيلا وڃن، اتي اتارن، ساهڙ سير لنگهائي تون. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف آهي، جتي ڪن ڪڙڪا ڪن، جتي ڪن جيڪي آهن سي ڪڙڪڙ جا آواز پيا ڪن. سوين سيڻا يا سير ۾، لڙهندا لک وڃن. سوين لکين جيڪي آهن سي سيڻائي وارا به ان ۾ لڙهندا تيز وهڪري ۾ پيا وڃن. ڪنڌي نه ڪپرو، يعني ڪو ڇيهه ڪونهي، نڪي سڏ سجهن، نه ڪو ڪي ڪنهن جو آواز پڪارون ٻڌجن ٿيون. توڏي اتئين تري، جتي وسيلا وڃن، پر هيء جيڪا توڏي سهڻي جڳهه آهي، اتئين به تري، جتي وسيلا وڃن، جتي واهر معنيٰ اهي جيڪي وسيلا هجن، اهي به ڇڏائجي وڃن. اتي اتارن، ساهڙ سير سم لنگهائي تون، اتي اڻ تارن کي، اي ساهڙ ميهار تون يا سير جو وهڪرو لنگهاء. دهشت دام درياء ۾، جت ڪڙڪا ڪن ڪري، توڏي تاڪن وچ ۾، ويرن منجهه وري، آء ساهڙ منهنجا سپرين، پرتان پير ڀري، هادي هٿ ڌري، اونهي مان اڪاريين. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف واري حالت آهي، جتي ڪڙڪا ڪن ڪري، ڪن جيڪو آهي سو ڪڙڪا آواز پيو ڪري، توڏي تاڪن وچ ۾، ويرن منجهه وري، ته هيء توڏي جيڪا آهي نه تاڪن جانورن جي ور ۾ آهي، انهن جي وچ ۾ اچي پئي آهي، ويرن منجهه وري، ان ويرن ۾ ڇولن ۾ اوري پري پئي ٿئي. آء ساهڙ منهنجا سپرين، پرتان پير ڀري، اي ساهڙ اي ميهار منهنجا محبوب، پرت منجهان محبت منجهان پير ڀري مون وٽ اچ. هادي هٿ ڌري اونهي مان اڪارين، اي هادي اي رهبر، مهرباني ڪري مون کي هن اونهي مان اڪار. دهشت دام درياء ۾ جت ڪنن جا ڪڙڪا، سهي ڪينر سمنڊ جا ماندي دل ڌڙڪا، ساهڙ سڻج ڪا فريادي فقير جي. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل دهشت آهي، خوف آهي، جت ڪنن جا ڪڙڪا، جت ڪنن جا آواز آهن. سهي ڪين سمنڊ جا ماندي دل ڌڙڪا، هيء عاجز دل جيڪي آهن سي اهي سمنڊ جا ڌڌڪا سهي نٿي سگهي. ساهڙ سڻج ڪا فريادي فقير جي، اي ساهڙ اي ميهار تون ڪا ٻڌ فريادي فقير جي هن مسڪين جي دانهن. دهشت دام درياء ۾ جت ڪونن جو ڪڙڪو، آيم انهيء پار جو دل اندڙ ڌڙڪو، ڀڃي ڇڪ سيد چئي سير سندو سڙڪو. ڪونهي ڪاڻيارن جو، تار بنا تڙڪو، والي ڪج وڙڪو، ته ٻار لنگهيا ٻاجهه سين. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل دهشت آهي، جت ڪنن جو ڪڙڪو، ڪنن جو خوفناڪ آواز. آيم انهيء پار جو، دل اندر ڌڙڪو، ته هن پار جو منهنجي دل ۾ هن خوف پيدا ٿيو. ڀڃي شڪ سيد چئي، سيد چئي ته هي شڪ، هي گمان جيڪو آهي سو ڀڃي سير سندو سڙڪو، هي سير جو جيڪو وهڪري جو جيڪو سٽڪو آهي، ڪونهي ڪاڻيارن جو تار بنا تڙڪو، اهڙي تار انهي معنيٰ درياء ۾ گهڙڻ کان سواء هي جيڪي ڪاڻياريون آهن، هي ڪاڻ واريون يا ضرورتمند جيڪا آهن، ان جو ڪو ٻيو ڪو بلو ڪو ٺڪاڻو ڪو آهي ئي ڪونهي. والي ڪج وڙ ڪو ته ٻار لنگهيا ٻاجهه سان، اي الله سائين تون ڪا مهرباني ڪر ته هي درياء آئون تنهنجي مهرباني سان لنگهي وڃان. دهشت دام درياء ۾ جت لڙ، لهريون، لس، ليٽ. آڻيو اوڀارن ۾، ٻانڌي ٻوڙي ٻيٽ. جت چڪڻ جي چپيٽ، ات سيد سير لنگهائي تون. دهشت دام درياء ۾، درياء ۾ خوفناڪ مسلسل حالت آهي، جت لڙ، لهريون، لس، ليٽ. جتي لڙاٽيل پاڻي آهي، لهريون، درياء جون ڇولون، لس، اڇ، ليٽ، اٿل. آڻيو اوڀارن ۾، ٻانڌي ٻوڙي ٻيٽ، هي ٻيٽ جا جيڪي ٻانڌي بنڊ جيڪي آهن، اهي به انهن کي اوڀارن معنيٰ چاڙهن ۾، وهڪرن ۾ اچيو ٻوڙي. جتي چڪڻ جي چپيٽ، جتي چڪ جي تمام گهڻي آهي، ات سيد سير لنگهائي ٿي، اتي سيد تون پنهنجي مهرباني سان هيء ان مصيبت مان مون کي گذار. دهشت دام درياء ۾، جت تکيون تنوارون، منهنجون مان ميهار کي، پهچن پڪارون، لهه ساهڙ سنڀارون، لهرن لوڏي نه مران. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف آهي، جتي تکيون تنوارون، جتي وڏا آواز پيا ٻڌجن. منهنجون مان ميهار کي، پهچن پڪارون، منهنجون هي دانهون من ميهار کي پهچن. لهه ساهڙ سنڀارون، اي ساهڙ اي ميهار تون سار لهه، لهرن لوڏي نه مران، ڪٿي ائين نه ٿئي ڇوليون مون کي ڌڪي ۽ ماري نه ڇڏين. دهشت دام درياء ۾ جتي لهريون ڪن لوڙها، سوين اچيو سير ۾ ٿين سيڻايل سوڙها، جي تارو هئا توڙا، تن هر به ڀانيو هيڪڙو. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف واري حالت آهي، جتي لهريون ڪن لوڙها، اهي لهرون جيڪي آهن، ڇوليون جيڪي آهن، لوڙها پيون ڪن، حملا پيون ڪن، گوڙ پيون ڪن. سوين اچيو سير ۾ ٿين سيڻايل سوڙها، اهي سيڻائي وارا به سوين اچيو ان سير ۾ وهڪري ۾ سوڙها ٿين پريشان ٿين. جي تارو هئا توڙا، جيڪي اصل کان تارو هئا، تن هڙ به ڀانئيو هيڪڙو، انهن ته هن درياهه کي هڪڙي ٻرهانگ سمجهيو. دهشت دام درياهه ۾ جت جايون جانارن، نڪو سنڌو سير جو، مپ نه ملاحن. درندا درياهه ۾ واڪا ڪيو ورن، وڏا ٻيڙا ٻار ۾ هليا هيٺ وڃن. پرزو پيدا نه ٿئي ڪو تختو منجهان تن، ڪو جو قهر ڪن ۾ ويا سي نه ورن، اتي عطارن اچي ساهڙ سير لنگهايون. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف آهي، جت جايون جانارن، خوفناڪ جانورن جون اتي بيٺڪون آهن، اهي اتي رهن ٿا. نه ڪو سنڌو سير جو انهي وهڪري جو ڪو سنڌو ڪو حد شيء آهي ئي ڪونهي. مپ نه ملاحن، ملاحن کي به ان جي پروڙ ڪانهي. درندا درياء ۾، اي چيرندڙ جانور درياء ۾ واڪا پيو ورن، دانهون ڪري حملا پيا ڪن. وڏا ٻيڙا ٻار ۾ هليا هيٺ وڃن، وڏا جيڪي جهاز جيڪي آهن اهي به ان اونهي ۾ هيٺ ٻڏيو وڃن. پرزو پيدا نه ٿئي ڪو تختو منجهان تن. انهن مان اهڙا گم ٿيو وڃن جو هن مان ڪو پرزو ڪا تختو به انهن جو هٿ نٿو اچي. ڪو جو قهر ڪن ۾، ڪو ڪن ۾ ڪو غضب آهي، ويا سي نه ورن، جيڪي ويا سي موٽي ڪونه. اتي اتارن، اچي ساهڙ سير لنگهائين. اهڙي ماحول ۾ اچي هي ميهار هنن اڻ تارن کي اچي پنهنجي ۾ وهڪري مان لنگهاء. دهشت دام درياء ۾ جتي ڀيڙ ابتيء ڀت. آڻيو اڇلي آب ۾، رئي روئاڙي رت. ڏم ڏيهاڙي ڪيترو، ڪري خوب کپت. ساهڙ ڪري سپت، اونهي مان اڪاريين. دهشت دام درياء ۾، درياء ۾ مسلسل خوف آهي، جتي ڀيڙ ابتيء ڀت. جتي ڀڪ جيڪا ته ڏکي قسم جي آهي. آڻيو اڇلي آب ۾، رئي روئاڙي رت. هي اچيو پاڻي ۾ جيڪو آهي سو پاڻ کي اڇلي ٿي. رئي روئاڙي رت، جتي رڳو نسورو تيز وهڪرو روئاڙي پيو، رت پيو روئاڙي. ڏم ڏيهاڙي ڪيترو ڪري خوب کپت، هن کي روزانه جيڪو آهي سو ڏم ڪيترو جيڪو آهي هن سان جهيڙو ٿو ڪري. ساهڙ ڪري سپت، اي ساهڙ ميهار تون سچائي مهرباني ڪري اونهي مان اڪارين، هن اونهي مان مون کي پار ڪر. اونهي مان اڪارين، هادي ڏيئي هٿ، ڏي دلاسو دوست دوس مون، ڪامل ٿئيم قوت، سندي ساهڙ ست، هلي پسان حضور ۾. اونهي مان اڪارين، هن اونهي درياء مان مون کي پار ڪر. هادي، اي رهبر، ڏيئي هٿ، مدد ڪر. ڏي دلاسو دوست مون، دوس مون، اي دوست مون کي ڪو دلاسو ڏي. ڪامل ٿئيم قوت، اي ڀلارا ماڻهو، منهنجي لاء سگهه ٿئي. سندي ساهڙ ست، سندي ساهڙ سٿ، اهڙي ساهڙ جي مدد سان هلي پسان حضور ۾، محبوب جي دربار ۾ هلي پهچان. وائي، جو تون آهين، توکي مڱان، ڇاڪاڻ جو تون آهين، ان ڪري توکي ئي گهران ٿو، آئون ٻيو در ڪونه سڃاڻان، آئون ٻئي در کي سمجهان ئي نٿو. الاهي عنايت سين، نوازين نماڻا، اي الله سائين پنهنجي مهرباني سان هنن نماڻن لاچارن کي نواز، انهن تي مهربان ٿيء. انڌا ڪرين اڳ ۾. ڪوٺائين ايڪاڻا، اها تنهنجي صفت آهي ته جيڪي انڌا آهن انهن کي اڳ ۾ ويجهو پيو ڪرين ۽ ڪاڻن کي سڏ پيو ڪرين. اونڌن عاجزن کي پروڙائين پاڻا، اهي بي سمجهه لاچار جيڪي آهن انهن کي پنهنجي سڃاڻپ ڏين پيو. ڪوٺين سي قرب سين، جي تو در وڪاڻا، جيڪي تنهنجا خريد ڪيل تنهنجي حوالي ٿي ويا آهن انهن کي تون محبت سان قرب سان ڪوٺيندو انهن جي سار سنڀال لهيندو. والله اعلم.